إن الحمد نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اما بعد، السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران عزتمند، امروز هم که باشد بحر شما در بیان مسائل حیض و نفاس برای زنها هسته صحبت میکنم انشاءالله. از یک و یک شما خواهان هستم، همه شما صاحب عقل ادراک هستید، میفهمید که این در برای انسان ها مهم است. هر میتونه که این صحبت گوش کنه، برای خود و برای فرزندای خود یک تعلیمات بگیره. امروزه در جامعه زنهای مسلمان کم یافت می شود که مسئله حیض و نفاس بداند. اکثریت زنها امروز حیض و نفاس نمیدونند. اکثریت مردای مسلمان تعلیم اسلام از حیض و نفاس با خبر نیستند که مقصد به زنهای خود بگویند. بسیار مردها به نزد ما آمده شکایت کردند که در همین حالت واقعی زنهای خود خواب رفتن و دیگر عملهایی را کردند که همش دلالت بر جاهلی و بر بیسوادی من شما میکنه. به این خاطر عزیزان دل، به این هم بگیریم اگر وقت قیمت من شما بیهوده رفته است، از اونه که وقت قیمت من شما بیهوده میگذره و فردای قیامت الله متعال از این وقت قیمت من شما را میپرسه، از اون بیهوده گذشتن در این گوش کنیم یک مسئله را هم اگر از این صحبت برداشت کنید، ان شاء الله که برای شما بهترین نعمت می شود. و از همه شما خواهش میکنم که نوار رو هم گوش کنید، هم با یار و دوستان خود تقسیم کنید تا که اونها هم این مسئله را یاد بگیرن، یک چی یاد بگیرن بفهمند. الله متعال همه ما شما را نگهبان باشه. مسئله حیض، مسئله 735 خونه که زنها در هر ماه از محل مخصوص میبینند حیض است. در هم محل محسوسه که مقصد او را شریعت بیان کردگیه همون چه حیض است. علیکم السلام و رحمت الله و برکاته. حاضر مختصرا همش هم در برای حیض نفاس هم به شما میرسونم. مسئله 736 حد اقل مدت حیض 3 شبانه روز است و اکثر مدت آن 10 شبانه روز است. از 3 کمتر، از 10 بیشتر حیض نیست، بلکه مستحاضه است که به علت مرض میبیند. همین کمتر حیض چند روز است؟ کمترین خون حیض که زنها میبینند 3 شبانه روز است و اکثرش 10 روز است. اکثر گفته بسیارترین نمیگه، بسیارترینش چند روز است؟ 10 روز است. همین زنی که ایامی میگه که ای اقل یعنی یک روز خون بینه یا 2 روز خون بینه، او را حیض گفته نمیشه. یا بیشتر ای 10 روز یا تر بینه، او را حیض گفته نمیشه. یعنی خون استحاضه، خون استحاضه خونی که بیکاره، یعنی خونی که زنک چیکار میکنه یگام جوش درمنده کسلیه، به هم خاطر او خونه میبینه. در خون استحاضه هم نماز میخونه هم روزه هم میگیره. حالی او مسئله را بیان میکنیم ان شاء الله. مسئله 736 اگر 3 روز خون دید نه 3 شب، 3 روز نه 3 شب، با شباش ندید، مثلا از صبح جمعه شروع و از غروب شب یک شنبه قطع شد، حیض گفته نمیشود. همین 3 شبانه روز 3 روز دید با شباش ندید، او را حیض گفته نمیشود. که حیضش میگیم 3 شبانه روز هم با روزهاش هم با شباش همین تا خون بینه، بعدا او را حیض میگه. نه که با روزا 3 روز دید و با شباش ندید، او را حیض گفته نمیشود. مسئله 738 مدت ایام حیض خون هر رنگ غیر از سفیدی که داشته باشد گفته میشود. غیر همین سفیدی هر خونی که زن میبینه او را چی میگن؟ حیض میگن. یعنی خون سیاه بینه، خون سرخ بینه، غیر سفیدی همه رنگش حیض گفته میشه. مسئله 739 از 9 سال کمتر، از 9 ساله کمتر و از 9 ساله کمتر باشه خون دید، او را حیض گفتن میشه. یا 55 بالا باشه خون بینه، او را حیض گفتن میشه. اما سرشوی حیض 9 ساله های تا 54، 55 ای 55 که بالا کشید او را خون بینه حیض گفتن میشه.
ба 9 сол мега расид, хун бинад, ҳайз нест. ва аз 55 боло агар хун бинад, ҳайз ҳисоб намешавад, балки истиҳоза мешавад. Истиҳоза ки хуни бекор. масъалаи 740. агар одати як зан ин буд ки 4 ё 5 рӯз хун медид, 4 рӯз ё 5 рӯз, ва дар ин моҳ аз одати хуни бештар дид, агар аз 10 рӯз зиёдтар нашуд, тамоми ҳайз гуфта мешавад, ва агар 10 рӯз бештар аст, ба андозаи одати қаблӣ ҳайз ва бақия истиҳоза аст. одат медид 4 рӯз ё 5 рӯз медид ҳар моҳ. ин моҳи дигар омад, моҳи сеюм, моҳи чорум омад 10 рӯз дид. амура мегӯяд 10 рӯз дид, ай 10 рӯз гузашт, ай 10 рӯз ки гузашт, 10 рӯзша ҳайз, боқимондаша хуни истиҳоза. масъалаи 741. агар одати зан 4 рӯз буд ва дар ин моҳ 5 рӯз дид, 4 рӯз буд, 3 моҳ 4 рӯзӣ дод, ин моҳ 5 рӯз дид, ва дар моҳи баъдӣ 15 рӯз аз ҳар моҳ 5 рӯз ҳайз ва бақия истиҳоза мебошад, ва одати қабли он иборат надорад. чикор мекард? 2 моҳ 4 рӯзӣ дид ва моҳи сеюм 5 рӯз дид. ҳамун 5 рӯз ки дид, 15 рӯзша чикор мекунем? Баъди ҳамун 5 рӯз дид қоқ шид, моҳи сеюм 5 рӯз дид қоқ шид, 15 рӯзша тоҳирӣ ҳамун зан ҳисоб мекунем, боқимондаша чӣ мекунем? истиҳоза мешуморем, хуни бекор. масъалаи боз ҳам бародаро, мумкин ки дар инҷа ман сухан кунам, баъзе масъалаҳоро тез гуфта гузарам, шумо нафаҳмед, лекин боз китобчаҳое ҳасте ки ба тариқи тоҷикӣ дар ин бораи ҳайзи нифоз наистагӣ, ҳамонҳо ҳам дастрас кунед, ҳам ба ҳамон хоҳарҳо битед, ба ҳамон занҳо битед, ба духтарҳо битед, то ки бихонам бидонанд. ба хотире ки ман инҷа тез хонда мегузарам, мумкин баъзеҳоро нафаҳмед. масъалаи 742. агар як зан одати муайян надошт, ҳар моҳ ҳар хел медид, 8 рӯз, 10 рӯз, 5 рӯз, 3 рӯз, балки дар як моҳ 3 рӯз ва дар моҳи дигар 7 рӯз ина хун дид, тамоми муддати 7 рӯз ҳайз аст. 7 рӯз ки дид ҳайз аст, ва агар дар як моҳ бештар аз 10 рӯз хун дид, бояд маълум шавад ки дар моҳи гузашта чанд рӯз хун дид, баробари он моҳи ҳайз ҳисоб мешавад ва боқӣ истиҳоза мебошад. рӯзӣ медид, моҳи дигар омад 10 рӯз дид, ана дофи дигаша нигаҳ мекунем, ҳамо 7 рӯз ки дид, ӯ 10 рӯзе ки дидаги 7ша ҳайз ҳисоб мекунем, 3 рӯз дигаша чӣ? Истиҳоза, хуни бекор. масъалаи 743. зане ки тоза болиғ шуда тамоми муддат як моҳро хун дид, 10 рӯз ҳайз ҳисоб намояд ва боқиро истиҳоза. духтара ки на ба болиғат расид, як моҳ ҳамита хун дид, ҳамура 10 рӯзша ҳайз ҳисоб мекунем, ҳами аввал 10 рӯзе ки дид ҳайз ҳисоб мекунем, ӯ 20 рӯз дигаша хуни истиҳоза, яке хуни истиҳоза ки хуни бекора, метавонад ки намозам бихона, рӯзаам бигира. масъалаи 744. муддати покӣ миёни ду ҳайз, ҳадди аққал 15 рӯз аст. ҳадди аққал бояд ки 15 рӯзан чикор кунад? Тоҳир бисад. ва аксари онро муддати нест, бисёртарша ҳама соҳибои китоб мегӯяд ки мо наёфтем чанд қай. лизо агар муддатҳои мадиди хун надид, пок маҳсуб мегарданд, лекин занҳое аст ки дар 2 моҳ, дар 3 моҳ як бор мебинад, ӯро ҳамон пок ҳисоб мекунем. масъалаи 745. агар зане 3 шабона рӯз дид ва 15 шабона рӯз пок буд, 3 шабона рӯз дид, ҳам шабо ҳам рӯзош дида, 15 рӯзга пок буд, ва баъд 3 рӯз хун дид, 3 рӯзи аввал, 3 рӯзи охир ҳайз ва 15 рӯзи васат ки хун надид, пок ҳисоб мешавад. ӯ 3 рӯзе ки дар аввал хун дид, ӯрам ҳай ҳисоб мекунем, ин 3 рӯзи охирша, ӯ 15 рӯзи мобайна чикор мекунем? Тоҳир, яъне пок ҳисоб мекунем ва покӣ ҳисоб мешавад. масъала 46. агар як рӯз ё 2 рӯз хун дид ва 15 рӯз пок буд, ва рӯз ё 2 рӯз хун дид, 15 рӯзи васат пок, 15 рӯзи васат пок, яъне ҳам 15 рӯзи мобайн дадем, ва аввал ва охир мустаҳоза мебошад. яъне ё 2 рӯз дид, 15 рӯз пок шид, бо дар охир 1 рӯз дид, бо дигар надид, ин 1 рӯзу 2 рӯзи аввал охира истиҳоза ҳисоб мекунем, яъне хуни бекор. 3 шабона рӯз ки медид, мо ҳайз ҳисоб мекунем, лекин 1 рӯз 2 рӯз ки дид, 15 рӯз пок шид, ин аввал охири 1 рӯзи 2 рӯзира ёра истиҳоза ҳисоб мекунем, яъне ҳам намозша мехона, ҳам рӯзаша мегира.
مسئله 747. اگر یک روز 2 روز خوندید و 14 یا 12 روز پاک بود، یعنی هیچ بود دیگه. یک روز یا 2 روز خوندید و 14 یا 12 روز پاک بود و بعد خوندید، این چنین حکم کرده می شود که تمام مدت جاری بود، لذا طبق عادت قبلی حیض و بقیه استحاضه می باشد. و 12 14 کشید، 15 روز چکار میکنیم؟ طاهری حساب میکنیم و 1 روز 2 روز استحاضه حساب میکنیم مثل عادت پیشین. مسئله 748. اگر زن حامله خوندید، حیض نیست بلکه استحاضه می باشه. یک زن حامله بود، بغض بود، خوندید او استحاضه داره. مسئله 749. خونی که پیش از ولادت در هنگام درد زایمان دیده می شود، استحاضه می باشد. یک زن تولد کردن خون می روه، ایو خون می روه، او خون استحاضه، میتونه نمازش هم بخونه، روزش هم بگیره. تا بیرون آمدن نصف بچه همین حکم دارد، حتی ولی قگوله که کرده سیقش 50. در ایام حیض نماز خواندن و روزه گرفتن حرام است. حیض زن چی ممکن است؟ نماز خواندن، روزه گرفتن حرام است، یعنی جایز نیست. ولی فرق این است که نماز قطعا عزیمهش ساقط می شود، لیکن زن در حالت حیض نماز ای گردنش ساقط می شود، یعنی میتونه که دیگه نماز در حالت حیض بدگیش نخونه، ای کلش ساقط می شود، لیکن روزه را چکار میکنه؟ میدوره. وقتی پاک کشید قضایش میدوره میشود و بعد از پاکی قضا ندارد، لیکن روزه رو باید در ایام پاکی قضا. مسئله 751. اگر در بین نماز فرض خون حیض جاری شد، آن نماز عزیمهش ساقط می شود. در درون نماز بود که خوندید زن، نماز گردن ساقط می شود. و اگر در بین نماز نافله حیض شد، باید آن نماز رو قضا بجا آورد. لیکن نماز نفل خونده شد یکی حیض دید، اون نماز قضایش چکار میکنه؟ میداره. مسئله 752. اگر در بین روز در ماه رمضان خون حیض جاری گردید، روزه میشکند و باید قضای آن روز رو به جا آورد. لیکن در حالت در رمضان بود، در نیم روز بود که خوندید، روزه چکار میکنه؟ میشکند و قضایش میداره. حیض مقاربت با زن حرام است، یعنی در حالت حیض قیزن خورفته، ولی بوسیدن و بغل خوابی اگر شخص بر خود امین بود جایز است. لیکن اگر خودت باوری داری که قی زنت نمیرسی، زن تا قی او را قچاق کردن، مقصد اگر چند مقصد همون تهپوش هم باشد، تنش برهنه هم باشه، جاهای در کاریش محکم هم که باشه، میتونه که قی زنش بغل کرده خوره. فقط چی ممکن نیست؟ همون خانه‌داری کردن ممکن نیست. بغل کردن، بوسه کردن، در آغوش گرفتن زن جایز است. مسئله 754. اگر زن عادت آن از 10 روز کمتر بود، یعنی 10 روز نمیدید، 8 روز میدید یا 7 روز میدید، بعد از پاک شدن از عادت معین پیش از غسل یا گذشتن وقت، نماز مقاربت با آن جایز نیست. یعنی پاک کشید، اولا چیکار کنه؟ خوبتر بهتر ایه که برای غسل کنه، سرش بشوه، بعدا قید شوهرش خوره، با همون تنه جزیر خو نروه. مسئله 755. اگر یک زن 5 روز بود و 4 روز خوندید و پاک شد، غسل کند و نماز خواند، ولی بیش از تمام شدن عادت مقاربت جایز نیست. عادتش که 4 روزی میدید، لیکن ماهی 4م یا 5م در 4 روز قاق شد، در 5 روز نیم، در 4 روز قاق شد، میگه تنش سرش بشوه و نمازش بخونه، لیکن روزی همون 4م قی شوهرش خو نروه، بلکه روز 5م میگذره کاملا، اگر که خون ندید بعدا به خو میروه. مسئله 756. اگر بعد از 10 روز خون استحاضه بیش از غسل کرد، مقارب است. انا وقتی که اکثر حیض 10 روزه، اکثر حیض 10 روزه، همون میگه که بعد از 10 روز میگه خون استاد، پیش از غسل کردن مقاربت جایز است. اکثر حیض 10 روزه، گفتیم که 10 روز دید خونش، اگر پیش غسل کردن هم حالی مقصد تنش نشده است، تنش جزیر، مرد قی زنش خوره و درسته، لیکن افضل بهتر ایه که اول غسل کنه، تنش بشوه، با بدن تازه خونه داری کنه، این عمل با بهتره. مسئله 757. اگر بعد از 1 روز یا 2 روز خون استاد، غسل واجب نمی شود. 1 روز خوندی، 2 روز خوندی، غسل واجب نمی شود، بلکه وضو گرفتن نماز خواند، ولی مقاربت جایز نیست. همو طهارت میکنن، نماز میخونن، به خاطر خون استحاضه، نه که خو رفتن قیش ممکن نیست. اگر بیش از 15 روز مجددا خوندید،
بیش از 15 روز خوندید، معلوم شد که این وقت زمان حیض است. لذا به اندازه عادت قبلی حیض حساب کرده غسل کند و نماز خواند و اگر 15 روز گذشت و خون ندید، معلوم شد که استحاضه بود یا 1-2 روز که به واسطه آن نماز رو ترک کرده قضا آورد. مثلا وقتی که 1-2 روز خون دیده، اون با 15 روز قوق کشید، 2 روز استحاضه حساب میکنیم. لیکن همین 15 روز چکو کرد، همون خون رفت، او را چکو میکنیم 10 روز حیض حساب میکنیم و 5 روز گشه استحاضه. مسئله 758. اگر عادت یک زن 3 روز بود و در این ماه بیشتر خون باید صبر کند، اگر 10 روز یا کمتر خون دید حیض حساب میشه. 7 روز دید یا 10 روز دید حیض حساب میشه و عادت اون عوض شده و اگر از 10 روز بیشتر خون دید اندازه عادت قبلی حیض و باقی استحاضه است و نماز آن روزها رو قضا بجا آورد. 7 روز میدید اومد 10 روز قاق شد یا 11 روز شد 12 روز شد 10 روز حیض حساب میکنیم، 2 روز استحاضه میتونه اون نماز رو چکو کنه بخونه. مسئله 759. اگر از 10 روز کمتر خون استاد ولی وقتی نماز خیلی تنگ است، ملاحظه شود که آیا این وقت گنجایش غسل کردن و گفتن تکبیر تحریمه رو دارد یا نه. اگر دارد نماز آن وقت رو باید قضا بجا آورد و اگر ندارد نماز آن وقت معاف است. میگه هم چیش پاک شید، از جنابت پاک شید، هم وقت داره که زن برای غسل کنه و چکو کنه نماز دایرو میتونه بخونه. میگه همونجا چکو کنه در حال غسل کنه و برای نماز چکو کنه بخونه. لیکن در حال رفت مقصد او گرم میکنه، بیچاره حرج برای او زن مخوی. او گرم کته چی کد سرش روش مه داره تو موش میشوه که چه پاک میکنه که نماز قضا شد. ای گردنش معاف است. میگه معاف است. مسئله 760. اگر بعد از 10 روز خون قطع شد، بعد 10 روز فقط گنجایش گفتن الله اکبر رو دارد، باید همون رو قضا بجا آورد. لیکن میگه همون گنجایش وقت رو دارد، وقت یعنی نماز دارد. میگه مثلا نه چه بگیم، اولی وقت نماز عصر قاق شد، وقتی نماز عصر 1-2 ساعته کو مقصد بهونه گفته بعضی زنها هستن که زنها محمد میدونه که زنها هستن تنبل هستن، همون رو بهونه گفته طریق گفت که نماز قضا شد، همون نماز در گردنش قضا است، باید که قضایش بداره. مسئله 761. اگر در ماه رمضان در بین روزه پاک شد، بقیه اون روز رو ادن و نوشیدن خودداری کند ولی روزه حساب نمی شود و اون روز رو قضا بجا. در نیم روز قاق کشید، همون میگه برای احترام رمضان نخوره و ننوشه، همچون روزدار احترام کنه، لیکن همون روزه قضایی میداره. مسئله 716. اگر خون بعد از 10 شبانه روز در شب قطع شد، روزه روز بعدی واجب می شود، اگرچه از شب به اندازه گفتن تکبیر تحریمه باقی نمونده است و اگر از 10 شبانه روز کمتر خون دید و در شب قطع شد، اگراز شد به اندازه که غسل باقی است ولی الله گفتن نمی شود، روزه واجب است. اگر این اندازه وقت بود و غسل نکرد، روزه رو بنماید و سب غسل کند. اگر این اندازه وقت باقی نبود، روزه واجب نمی شود ولی از خوردن و آشامیدن باز ایستد. یک زن 10 روز دیدم، شب 10 چکو که قاق شد، همجا غسل کنه و روزش چکو کنه نیت کنه. میگه غسل کنه و روزش نیت کنه. مسئله 760. وقتی خون به فرج خارج رسید، از اون موقع مدت حیض حساب می شود. همین خون که به اولت همون زن اومد خارج کشید، ای همونجا چیکار میکنه؟ حیض حساب میشه. حیض زن یعنی همون اولتش یکی نگاه کرد که خون جاری شده است، زن دید، ای همونجا چیکار میشه و حیضش حساب میشه. این بود بعضی از مسائل هایی که بگن که وابسته به حیض بود. احکام استحاضه. اکنون در همین باره حیض روزی گفتیم استحاضه چیه؟ مسئله 764. حکم استحاضه مثل خون دائمی است، یک خونی که بردوامیه. یک زنی است که یگام جوش اپراتسیا کردگن، یگام یارای درونش هم تا خون میهیس است، مقصد کسلمنده، همه خون استحاضه میگن، خون بیکار.
доимӣ аст, ки аз байни ё захм берун меояд. Инчунин зан бояд намоз бихонад ва рӯза бигирад ва муқорибат бо он ҷоиз аст. дар ҳами хуни истиҳоза яъне хуни бекорай и ай бачадуни зан намевиряв, балки ай дига андомҳои зан мевиряд. жӯлудкаш дар менави ягон рудаша ягон си дигаша. И ҳами дар ҳами ҳолати хуни истиҳоза намозша мехонад, рӯзаша мегирад, шавҳарам қаиш хоҳ рафта метунад. тазаккур лозим аст аҳкоми истиҳоза мисли аҳкоми маъзур аст, ки бояд барои ҳар вақт намози як вузӯ бигирад ва ҳукми маъзур дар гузашта баён гардид. Одаме ки истиҳоза боша ҳар намоз тоҳират мекунад. Масалан як тоҳират қати ҳамаи намозҳоро намехонад, балки ҳар як вақти намоза чикор мекунад, тоҳират мекунад. Мисли инсоне ки хунуш биниш ҳамеша хун мерава ай биниш ё ай даҳанаш бигем, и истиҳоза мисли ҳамун аст. ҳар як вақти намоза чикор мекунад, тоҳират мекунад. Анака аҳкоми нифос. Аҳкоми нифос чия? Нифос хуне ҳастае ки вақте ки кӯдака мекунад, ҳозир баён мекунем. Масъалаи 765. Нифос хуне аст, ки пас аз зоимон хориҷ мегардад. яъне кӯдака кад хуни нифос мебинад. Масъалаи 766. соқит шавад ва баъзе аз хилқати он мураттаб шуд бошад, хуне ки баъд аз он зан бинад нифос маҳсуб мешавад. як инсон таваллуд кард, ки як даст дора, як по дора, одамизод бигем ҳаста, як даст дора, як по дора, гӯшпораам таваллуд ки кард, ҳамурам чикор мекунем, сидқ мегем, яъне ҷанин мегем, зан чӣ мебинад? Нифос мебинад. хуне ки баъд аз он зан бинад нифос маҳсуб мешавад. масъалаи 67. нифос ҳадди аққал надорад, нифос камтар надорад. мумкин аст баъд аз зоимон як соат ё камтар хун ва пок гардад. зане аст ки як рӯз мебинад, ду рӯз мебинад, қок мешавад, ё як соат ду соат мебинад, қок мешавад. ҳадди аққал надорад ва аксараш 40 рӯз аст ва зиёдтар бар 40 истиҳоза мешавад. бисёр 40 рӯз мебинад. ай 40 рӯз рафт агар гузашт, ура истиҳоза мегем, яъне хуни бекор. масъалаи 768. агар хун аз 40 рӯз таҷовуз намуд ва қаблан ҳам ин зан бача овард ва одати муайян надорад, масалан дар бақияи бачаҳо 20 рӯз хун, як зан буд ки 2-3 бача кардагӣ буд, кӯдак кардагӣ буд, 20 рӯзӣ медид. пас аз зоимон медида дар ин бача ҳам нифозаш 20 рӯз ҳисоб мешавад ва агар одати муайяне надошт ва аз 40 рӯз хун мутаҷовуз шуд, нифоз 40 рӯз ҳисоб мегардад. 3 бача кардагӣ буд, ҳар 3 бачааш 20 рӯзӣ медид. да и омад ба 30 рӯз рафт, ба 35 рӯз рафт. ҳаму 20 рӯзша нифос ҳисоб мекунем, у 10 рӯз дигаша, у 5 рӯз дигаша чикор мекунем? Истиҳоза ҳисоб мекунем. лекин муайян надошт, да як бачаш 15 рӯз медид, да як бачаш 20 рӯз нифос медид, да як бачаш 25 рӯз, 40 рӯзша идоф чикор мекунем? и тариқ ки боша одати муайян ки надошта, 40 рӯзша ҳайз нифос ҳисоб мекунем, зиёдтиша истиҳоза. масъалаи 769. агар зан 2 бача оварад, нифосаш бачаи аввал маҳсуб мегардад. агарчи байни 2 бача 40 рӯз фосила бошад. як зан дугуника кӯдак мекунад, ҳами маҳсуб мега аз бачаи аввал маҳсуб. ҳами якум шакат нифос ҳамунҷа ҳисоб мехӯрад. ин як зан агар рафтау як бача шакат, ҳами якум шакикат аз ҳами якумаш нифосша ҳисоб мекунем, ай диюмаш не. ин бо масъалаи ихтилофия назди имом Аҳмад раҳимаҳуллоҳ, шогирди имом Маъзам мега ки не диюм шакат баъдан нифосша ҳисоб. лекин имом Абу Ҳанифа раҳимаҳуллоҳ шогирдаш Абу Юсуф мега не ҳами аввал ҳисобш мекунем. масъалаи 770. барои зани ҳоиз ва ки дар ҳолати нифос аст ва касе ки бар он ғусл воҷиб шуда дохил шудан ба масҷид, аки зане ки дар ҳайз боша ё дар нифос боша, масҷид дар омадан метавонад ва тавофи хонаи Каъба кардан метавонад ва хондани Қуръон она хондан метавонад ва мисос кардани он ҳам ҳаром аст, қапидаш наметавонад. албатта агар Қуръони маҷид дар порчае ё плоски печида бошад, мисос кардани он барои ашхоси мазкур ҷоиз аст. лекин дар як порча печундагӣ боша, мақсад ё дар сетка боша, метавонад ки ҳамин зане ки дар нифос аст ё дар ҳайз
همون چیکار کنه، همون میساز کنه. لکن اینجا یک مسئله است برادرها، به سمع شما میرسونم که در فتواها، در بعضی فتواها میگه که زنهایی که مثلا قرآن خوان هستند، یگان کس به مثال تعلیم قرآن میتن، برای اینها جایز آیات قرآن چه تعلیم میتن، مثلا یک آیت بلکه هم آیت قد رب العالمین الرحمن رحیم، یعنی کرده قد کرده بعضی فتوا. والله علم اگر خطا نکنم با فکرم که امام طحاوی اجازت میده، ولی بعضی مسئله را نظر کنم با انشالله که در صحبت های بعدی میفهمونم. بعضی فتوا اجازت میده که زنهایی که مثلا برای فراموش نشیدن قرآن، قد نشیدن، مثلا قد کرده بخونن جایزه. مثلا یک آیت پره نمیخونه و مثلا هم آیت در مابیناش قد میکنه، الحمد لله رب العالمین. مسئله 771 برای شخصی به وضو میساز کردن قرآن جایز نیست. آدمی که طهارت نداره قرآن قبیدن میتونه. البته خواندن قرآن از حفظ برای شخص به وضو جایزه، لکن طهارت نداره قرآن به زبان خونده میتونی، فقط به دستت قپیده نمیتونی. این بود عزیزان دل بعضی از مسئله های حیض و نفاس و خون استحاضه. شاید که در دوام صحبت یکم خطاگی از من سر بزنه، از همه شما معذرت خواهی میکنم و از یک و یک شما خواهانی هستم که الله متعال هر صحبتی که من گوش میکنم شما گوش میکنید، پروردگار مهربان از ثواب این صحبت در دنیا و در آخرت پروردگار مهربان سعادتمند دارین من شما را نصیب روزی بگرداند و تا صحبت های دیگر الله متعال من شما را در حفظ امان خود نگه بدارد. و از الله متعال ما بنده های گناهگار خواهانی هستیم که تا دم مرگ ما را پیروی به توحید، به عمل صالح، به عمل هایی که الله متعال مسلمین را شاد میکند نصیب و روزی بگرداند و از عمل های کفری و منافقی و شرکی و حرامی الله متعال من شما را نگهبان باشد. پروردگار مهربان من شما را مسلمانی واقعی بگرداند و پروردگار مهربان در این روزها هر مشکلات، هر رنجی که میکشیم اولا دعا میکنم پروردگار این را کفارت گناه ما قرار بگرداند و در برابر همه این درد رنج صبر جمیل بر ما و شما نصیب روزی بگرداند و در همه خاندان مؤمن و مسلمان پروردگار مهربان رزق فراغ از وجه حلال نصیب روزی بگرداند و پروردگار مهربان همه امت اسلام را پیروی به قرآن و پیروی به سنت رسول الله صلی الله علیه و سلم نصیب روزی بگرداند و دنیا و آخرت ما و شما را آباد بگرداند. اللهم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا أعوذ جد منك جد. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد. عليكم السلام ورحمة الله وبركاته برادران اهل اسلام. الله متعال همه ما شما را نگهبان باشد.